Donc bonjour les élèves. Donc nous allons continuer la continuité. Dans la continuité, le vidéo savoir dans la continuité en point. Donc nous allons attaquer une nouvelle partie concernant la continuité en intervalle. Donc c'est très important de la partie. Donc la continuité sur un intervalle. Donc اختاروا لي بولينوم من الاولين. هاد البولينوم اللي تعرفوا عليهم هما ظريفين. هاد البولينوم كيديروا لا مشاكل لا والو في الماط. دونك اش غادي نقولوا؟ غنقولوا تو لي فونكسيون بولينوميال sont continuées en R. Sont continuées en R et en particulier. هاد الكلمة هادي خصك تقولوها ملي كيكون عندكم عاطينكم غير انترفال. مثلا عطيك اون فونكسيون بولينوميال وعطيك ان انترفال. دونك هنا غتقول اون بارتيكوليي sur l'intervalle I اللي هو ضمن inclus dans R. فاهمين؟ هادي لي فونكسيون بولينوم غير تشوفهم اللي هما على هاد لا فورم ديال f de x égale à alpha n x à la puissance n plus alpha n moins 1 x à la puissance n moins 1 plus حتى à 0 quel que soit le degré ديالها. ما عرفناش 3 5 18 120 تكون غير هاد لي ان خصهم يكونوا زونتي ناتورال، يعني خصهم يكونوا من 0 1 2 3 4 وانت غادي حتى الان. ما يكونوش هاد لي زونتي هذاك لو دوغري يكون نيجاتيف. الا كان نيجاتيف ما غاديش تولي فونكسيون بولينوميال، تولي فونكسيون راسيونيل. دونك هنايا خص يكون هذاك لو دوغري بلس ماشي موان. ما كاين لا راسين كاري الاول. دونك هنا كنقولوا فونكسيون بولينوميال. الوغ قلنا فونكسيون بولينوميال سون توس continues en R et en particulier sur les intervalles inclus dans R. هادو ساهلين ماهلين ما فيه حتى مشكل. راه غادي نشوفوا لي فونكسيون راسيونيل. دونك لي فونكسيون راسيونيل قلنا لا فورم ديالهم اللي هي بولينوم على بولينوم. ياك قلنا سي اف اي continue en I, CF est continu I, G est continu en I, donc sur le même intervalle, avec G différent de 0. Donc عندك هنا F وعندك G. Donc ce sont des polynômes. Mais هاد G à la condition ديالها خص تكون قلنا في le dénominateur خص يكون différent de 0. Alors F sur G I continue sur I l'intervalle I. فهمنا؟ نعطيكم اكزامبل باش تفهموا مزيان. دونك قلنا لي فونكسيون البولينوميال ما فيهم حتى مشكل sont tous تشوف فونكسيون بولينوم et continue sur R. donc إلا كان عطاك شي انترفال ولا شي حاجه دونك inclus et en particulier sur l'intervalle كذا il est continu elle est inclus dans R. donc إلا كانت une fonction rationnelle donc polynôme على polynôme كتقول polynôme الفوقانيه راه il est continu sur R donc il est fonction polynomiale. التحتانيه il est fonction polynomiale كذلك il est continu sur I mais à condition تكون G différent de 0. Son domaine de définition I. فاهمين؟ نعطيكم un exemple par exemple اللي عندك أسيدي. نعطيو un exemple مثلا f de x il y a x au carré moins 2 sur x plus 2. Donc هنا بغينا نقول لك لا فونكسيون واش هي كونتينيو ولا لا. دونك سي اون فونكسيون بولينوم. دونك x au carré moins 2 c'est une fonction polynomiale et continue
sur R. Donc x plus 2 est une fonction polynomiale et continue sur R. Alors f de x est continue sur son domaine de définition. يعني هنا le domaine de définition de f شنو هو قلنا quel que soit x appartient à R يعني x plus 2 différent de 0. Donc هنايا باش نقولو x appartient à R x différent de moins 2. alors l'intérieur df مجموعة التعريف ديالها الدومين ديفينيسيون ديالها هو moins l'infini moins 2 union moins 2 plus l'infini. Donc c'est un domaine de définition. Donc هنا غنقولو f est continue sur son domaine de définition. فهمنا. هذوك قلنا fonction polynomiale. Fonction polynomiale, les fonctions fonction rationnelle, il y a une fonction polynomiale, la fonction polynomiale. Attention, quand on a racine carrée, alors ماشي fonction rationnelle, c'est une fonction irrationnelle. Donc là بغات تكون polynôme, la polynôme هذوك نقولوا une fonction rationnelle. جد يعني كسر واحد على واحد، ولكن يكون fonction polynomiale ما يكونش جذر، ما يكونش راسين كاري. ديروا بالكم هذه سي رومارك، عندك تديروا لي بحال قلتي لي انا نعطيك انا مثلا جي دو اكس هي اكس بلس 1 على الراسين كاري ديال اكس موان 1. واش هذه فونكسيون راسيونيل؟ نو، هذه سي اون فونكسيون irrationnelle. C'est pas une fonction rationnelle. إلا بغينا فونكسيون راسيونيل نقولوا جي دو اكس هي اكس بلس 1 على اكس موان 1 باغ اكزومبل. هذه سي اون فونكسيون راسيونيل، سي اون بولينوم على بولينوم. هذا هو باش تعرفوا راسيونيل. Donc قلنا لا فونكسيون بولينوم مزيانه سون continue sur leur domaine sur R et en particulier sur tous les intervalles inclus dans R. Et les fonctions rationnelles sont fonctions rationnelles sur le domaine de définition, sur leur domaine de définition, sont continues sur leur domaine de définition. Donc on va voir les fonctions irrationnelles. Les fonctions irrationnelles اللي هما على الشكل ديال الراسين كاري. Les fonctions rationnelles si f supérieur ou égal à 0 on la condition الأول i continue sur i, alors racine carrée de f est continue sur i. فهمت؟ قلنا إلا كانت اف سوبيريور هذا ولا كونديسيون، لأن الراسين أي حاجة تحت من الراسين كاري خاصها تكون بوزيتيف سوبيريور إيكال زيرو إلا ما كانش تحت من كسر. دونك قلنا اف عطيناك الكونديسيون اف إيكال سوبيريور إيكال زيرو et tu continues sur i. ما عندناش مشكل حيت سي فونكسيون بولينوميال اي كونتيني. الوغ الراسين كاري ديال اف يكونتيني سور اي. علاش؟ لأن عندنا هاد لا كونديسيون هادي. نعطيو اكزومبل باش تفهمو مزيان. دونك عندنا باغ اكزومبل اف دو اكس ايكال ناخدو شنو هو، ناخدو اكس او كاري موان زان. فاهمين؟ الوغ هنا يقولك اسكو هاد لا فونكسيون اي كونتيني. دونك غادي تجي ودير اكس باسكو اكس موان زان هادي سي اون فونكسيون بولينوميال et continue sur R. عندناش مشكل بولينوم. دونك اكس راسين كاري ديال اكس او كاري موان زان هادي كي دايره il est continu sur son domaine de définition. غادي نعطيو ان اكزومبل. دونك هذا هو الاكزومبل اللي عطيناه هو هذا مزيان، مكاينش مشكل. انا غادي نشوفو
دونك هنا غادي نلقاو الدومين دو ديفينيسيون. دونك الدومين دو ديفينيسيون x appartenant à f tel que x au carré moins 1 supérieur ou égal à 0. الشرط. دونك هنا هادي عندي اون دونتيتي غوماركابل الا لاحظتو هي x au carré moins 1 اللي هي على شكل x au carré على شكل a au carré moins b au carré اللي هي a moins b في a plus b. غادي نديرو لها هي هادي. دونك عندي الدومين هي x appartenant à f tel que x moins 1 ou x plus 1 supérieur ou égal à 0. دونك غادي نتيديو لي فارياسيون ديالها ونشوفوها فين هي بوزيتيف. دونك غنشوفو x moins 1 multiplié par x plus 1 فين هي بوزيتيف. دونك سانيل في moins 1 دونك moins l'infini moins 1 1 plus l'infini. دونك سانيل هنا دونك نخرجو ليكواسيون هي x au carré moins 1 égal à 0. نخرجو ليكواسيون دونك اونتر هذا تكونو خارج لي بور كيكونوا الاشاره ديال ا اللي هي x au carré moins 1 اللي هي هادي. دونك هنايا كيفاش الدومين ديفينيسيون ديالها فين كبير فين سوبيريور او ايغال 0. دونك هنا في الدومين وهذا. دونك دي اف في هاد الحاله شنو هي موان لانفيني 1 موان 1 داخل لان ما عندناش مشكل فيه يونيون اتحاد 1 بلس لانفيني. هذا هو الدومين ديفينيسيون ديالها. دونك في هاد الحالة هادي اش غادي نديرو اف. دونك دي اف قلنا هي هادي دي اف اللي هي هادي هي موان لانفيني موان 1 داخل اتحاد 1 بلس لانفيني. الوغ اف اي continue sur df. فاهم؟ دونك هذا مزيان. دونك هنا قلنا ما كاينش اشكال. دونك راسيونال اي تو سا. دونك غادي نديرو لا بروشين فيديو وكنتمنى تكونوا استفدتوا من هاد لي كونتينيتي سور ان انترفال. دونك on passe à la deuxième partie, il y a l'image d'un intervalle.